شاء الله تبارك الرحمن يا اخوان، الله يعطيكم العافية جميع ويا مرحبا وسهلا. ترقبونا اليوم يا اخوان باذن الله في يوم المخصص للعوارض كل اربعة. هذه يا اخوان عددها 11، كلها يا اخوان جفار صفر تبارك الرحمن طيبة. ونازل لكم يا اخوان اليوم جملة على لايف الخليج، ومرحبا بالجميع يا اخواني، يا مرحبا وسهلا. ما شاء الله تبارك الرحمن، اللي يبي له ارضية يا اخوان اجفار تبارك الرحمن، عوارض صفر مرتبه ما شاء الله تبارك الرحمن. يترقبنا الليلة باذن الله تعالى. يا مرحبا وسهلا بالجميع، يا مرحبا وسهلا بالجميع. خوش عوارض خوات وعمر واحد وطرق واحد تبارك الرحمن، شيء حلو يا مال البركة ما شاء الله. شوف شوف شوف، الله يبارك ما شاء الله تبارك الرحمن. الليلة باذن الله يا اخوان عوارض صفر مرتبه مرتبه وجملة وبدنه وجهوزيه، حلال مرتب نظيف وسليم ان شاء الله باذن الله. اليوم لا حد يباعد. مرحبا وسهلا يا اخوان، مرحبا بالجميع. ما شاء الله تبارك الرحمن يا اخوان، الله يعطيكم العافية جميع ويا مرحبا وسهلا. ترقبونا اليوم يا اخوان باذن الله في يوم المخصص للعوارض كل اربعة. هذه يا اخوان عددها 11، كلها يا اخوان جفار صفر تبارك الرحمن طيبة. ونازل لكم يا اخوان اليوم جملة على لايف الخليج، ومرحبا بالجميع يا اخواني، يا مرحبا وسهلا. ما شاء الله تبارك الرحمن، اللي يبي له ارضية يا اخوان اجفار تبارك الرحمن، عوارض صفر مرتبه ما شاء الله تبارك الرحمن. يترقبنا الليلة باذن الله تعالى. يا مرحبا وسهلا بالجميع، يا مرحبا وسهلا بالجميع. خوش عوارض خوات وعمر واحد وطرق واحد تبارك الرحمن، شيء حلو يا مال البركة ما شاء الله. شوف شوف شوف، الله يبارك ما شاء الله تبارك الرحمن. الليلة باذن الله يا اخوان عوارض صفر مرتبه مرتبه وجملة وبدنه وجهوزيه، حلال مرتب نظيف وسليم ان شاء الله باذن الله. اليوم لا حد يباعد. مرحبا وسهلا يا اخوان، مرحبا بالجميع.